يا خويا والله إنا ما نهايط بالسوالف، والله إنا لن تخينا نعجبك في كل جيه، ما نخاوي إلا القروم اللي تشرف في المواقف، ولا نصادق غير شهم بالوفا دوا دويه. نحفظ الخوة على طبع النقا طبع الشوارف، ما نفرط في خوينا والخوي درع الخوية. نكرم الضيفان ومن لفا من كل طارف، ونتجمل في المواجب ما همنا كبر العنية. والله إنا من قبايل ما جهلنا كل عارف، لا ذكرنا في المجالس وقفوا يلقوا تحية. من ربع صعد الكرامة وزا كل خايف، من جماعة من حربنا ابتلى أكبر بلية. من غزا ولا اعتدى ما لقى إلا لغم ناسف، والجثاري تنفله من كل دار وكل فيه. حن عجب عين الخوي ومركنه عند النوايف، وحن حزامه في شدايد يبشر بنا في كل هية. فروسنا فيها طناخة ونقدح شرر ما هي صوادف، وفينا المروة والشهامة والشجاعة والحمية. ما هو استنقاص في العالم وكل له سوالف، لكن فعول الرجل إما شرف ولا دنيا. سلامتك.